کنے آ ڳیا مدینہ طیبہ۔ ابو سفیان آ تے آکھیا، توں تاں صلہ رحمی دا ہمیشہ درس ݙیندا ہاویں، تیݙی قوم بکھی مردی پئی ہے، اے کیڑھی صلہ رحمی ہے تیݙی، توں اتھاں موجے کریندا پئیں۔ ابو سفیان ایݙا وݙا دشمن ہے، لیکن رحمت للعالمین دی رحمت کوں ݙیکھو، 15 اٹھ سامان دے بھر تے ابو سفیان کوں ݙتے حضور صلی اللہ علیہ وسلم۔ اے سامان، اے راشن، اے 15 اٹھ بھر تے کاہ ونڄ میݙی قوم کوں ونڄ کھوا۔ تے اللہ رب العزت پہلے حالات بھیجیندا ہے سمجھاوݨ واسطے، تاکہ سمجھ ونڄے۔ جئیں کوں اللہ سمجھ ݙیوے، جئیں کوں سمجھ آوے، پہلے آ ونڄے۔ جݙاں اللہ دا عذاب ݙیکھ تے سمجھ آوے تے ول او کہیں کم دی کونی، ول کوئی توبہ قبول نہیں تھیندی۔ تاریخ دے اندر اگر ایجھی توبہ قبول تھی ہے ایجھے وقت وچ، تے یونس علیہ السلام دی قوم دی تھی ہے۔ عذاب ݙیکھ تے اکھیں نال انہیں توبہ کیتی ہے، لیکن اتھاں اللہ اپݨا دستور تبدیل کر چھوڑیا۔ انہیں دی توبہ دا انداز جو ایجھا، انہیں ایجھے انداز نال توبہ کیتی، اللہ اپݨا دستور تبدیل کر چھوڑیا، انہیں دی توبہ کوں قبول کر گھدا۔ فرمایا، وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ إِذْ أَبَقَ إِلَى الْفُلْكِ الْمَشْحُونِ فَسَاهَمَ فَكَانَ مِنَ الْمُدْحَضِينَ فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ فَلَوْلَا أَنَّهُ كَانَ مِنَ الْمُسَبِّحِينَ.